چانهه چئونس. ادا هوٽل وارا پاف ٺيڪ آ. ٻه ڄڻا آهيون ڇا هاڻي ضرور ٻه آف چوندا هوٽل وارو به چريو ٿي ويو چوي گهڻا ڏسي به اٿو ٻه ڄڻا آهيون اسان صحيح آ. ٻن ڄڻن جي لاء ٽي آف ڇا. ٽي آف. پاڻي پي پاڻي پي. جلدي ڪر هلون. ڪري. اڙي واهه يار واهه زبردست مهرباني the حوالي چانهه ملائي مارا مائٽ جي نہیں چانهه باقي مطلب the نه مائٽ جي چانهه نہیں مشهور the مائٽ جي آهي ڀٽي جي هوٽل تان جيڪو آهي نه مشهور جي ڀٽي جي هوٽل تان مائٽ پنهنجو اسان به ڀٽي آهيون ٺيڪ آهي ڀٽي ڀٽي هوٽل به ڀٽي آيا ها صحيح چانهه ڏس ڪيئن آهي اسان جڏهن ته روز ايندا آهيون هتي ها ادھر به ڪندو به آ ماڻهو متور به الا پنهنجو يار آ پنهنجو ڀٽي آ ها چانهه پي ته هلون ٿا. چانهه به ته آهي نه يار. يار چانهه به گرم آ ٿي رهي. جلدي ڪر يار هلون يار ڪم آ. هائو هائو چانهه گرم ڏني تائين لڳي ٿو هاڻي هاڻي بوتل کولائي اٿئي. تازي ڏيندو آ نه مائٽ چانهه ڀلا ڪو خراب ٿورئي آ يار. خراب ناهي گرم ته آهي نه. گرم ته آهي ته مزي سان پي هلون ٿا مزي سان پي ڀلا. خبر ناهي باهه تي چانهه ڇو ٺاهيندا آهن. نه نه باهه تي نه باقي ڇا تي ٺاهيندا آهن باهه تي نه. برف تي ٺاهين انهي مان دونهون نڪرندو آهي. چريو آهيان ڇا؟ چريو آهيان برف پاڳل آهيان. چانهه ٺهندي ئي نه هوندي آهي. ڊبل ڇڏ بابا خدا کي مڃ مهنگائي آهي ڊبل ڪاڏو بابا اڃا چئي ٿو مهنگائي آهي اڃا چئي ٿو ڊبل ڪيو چانهه ڀلي ته آهي يار پر ڇڏ سڀاڻي سڀاڻي هل ٿا جهٽ ويهون ٿا پوء وري ڏسون ٿا. ها هلون ٿا پوء جهٽ ڏينهن تي هلون ٿا ٺيڪ آهي. هلون يار هلون نه ٻيو ڇا آيا بنا ڇا هتي هلون نه بس چانهه پيتي سي پئسا ڏسون چئون سڀاڻي وٺندو ٻيو ڇا. وعليڪم السلام آهي ڪير آ پرديسي آ اڙي بسم الله بسم الله بسم الله اسان با سنڌي آهيون اسان چريا مهمان نوازي ويهه بابا ويهه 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 هيڏي پرديسي پهريون چانهه پي پاڻي پي توکي موبائل به ڏيون ٿا اسان سنڌي مهمان نوازي ائين ڪيئن ڇڏينداسين توکي پاڻي پياريندا هن کي پاڻي پيار پاڻي پيار ٻيو خير آ ڀائي خوش آ نه ڀائي ڀائي تان توکي موبائل به ڏيون ٿا موبائل به ڏيون ٿا حاضر حاضر خير آ ادا چانهه ته هڪڙو کڻي آ ڀائو جلدي جلدي ڀلي چانهه کڻي آ بابا ٻيو خير آ نه ڀائو ٽائيٽ لڳو پيا نه بسم الله بابا بسم الله بابا پي پي بابا ٻيو خير آ موبائل ڏنو ٿا چانهه پي پوء توکي موبائل ڏيون ٿا خير ته آهي نه ها. ائين چانهه اسان جي ٺل جي مشهور ٿي ميٽ جو هوٽل آهي نه با ڀٽي ڀٽي جي نالي سان مشهور آهي ها ٺل ۾ وي آء پي چانهه ملندي ڪيئن لڳي چانهه توکي ائين موبائل ته ڏيکار. ها بابا هي موبائل ڳالهايو ڳالهايو. ڳالهايو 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 الله خير ڪندو توهان جو مسئلو حل ٿي ويندو. پريشان نه ٿيو، نه ته اسان ويٺا آهيون، اسان سنڌي آهيون، سنڌي، اها خبر هجي. مهمان ڀائو، او ڀائو، اتي ڳالهايو، اتي بيهه. ها، اتي بيهه. هاڻي نه ڀڄي. ٻيو خير آ نه؟ صفا ٽائيٽ مولا خير آ. ادا اوڏي تڪ موبائل کڻي پر ٿي وئي. پر آ ڇا؟ ظاهر ئي ڪونهي. ڀئي پر ٿي وئي. يار ڳالهه پڇڻ ڪر، هڪڙو موبائل وتائين، چي ڳالهائڻ ڏيانء ٿو، الائي ڪاڏي هليو ويو. موبائل کڻي ويو هتي ڏسان مان. تون هتي ويهه، تون ويهه، اسان اچون ٿا. يار کڻي نه ويو هوندو، ڏسان ٿو متان هتي ڪاٿي بيٺو هجي. يار هي ته ظاهر ئي ڪونهي، بالي ڪاڏي ويو؟ هيڏي هلون، هيڏي هلون هاڻي. الله ڪري ملي يار، غريب ماڻهو. هل هل هل. يار نه هتي ڪاڏي ويو؟ خبر ئي ناهي. يار ابا، تون ته چڱائي ڪئي ٿي، پوء تو سان برائي ڇو ڪري ويو يار؟ ابا، چڱائي جي مار هون به برائي هوندي آ. چڱائي ڪندي جنهن سان، پوء برائي جو به انتظار ڪر. اسان به سنڌي ڀاء سمجهيوسين، خدمت ڪئيسين، چانهه پيائيسين. ها يار، مهمان نواز پاڻ ٿياسين. پاڻ مهمان نواز ٿياسين، پاڻ سنڌين کي پڏايوسين. هي هڪڙو سنڌي ٻيو وري اسان کي لٽي هليو ويو. حيا شرم به نه اٿس يار، چانهه پيتائين، اسان جو نمڪ کاڌائين. ها ڊوئي the لا يار. انهي کو ته چير. يار تون ته چڱائي ڪئي سي، اهو توکي بري هلائي ڪري ويو. يار اهو اڃا جهٽ ويا، تون انهي کي ماني ڪوفتا کارائين ها. پوء يار اسان سنڌين جو آهي نه، اسان شان وارا سنڌي آهيون يار. شان وارا سنڌي، شان جي چڪر ۾ موبائل ڦري. اسان چيوسين ڀاء پرديسي آ، خدمت ڪنداسين، اسان کي ياد ڪندو يار. ڪڏهن پاڻ ئي پرديسي ٿي وڃون ها ڪاٿي يار. ضرور يار. ها هل ته گهر. هل ابا، هاڻي ڇا ٿيندو هاڻي ابا؟ 5 لکن جي موبائل ڦري. اڙي غريب ماڻهو، هڪڙي وتي جي موبائل اها به اسان الائي ظلم ڪري ڇڏي. وا ڪتا بابا، ظلم ٿي ويو يار. خير ته آهي؟ هيڏي ته اچو، هيڏي ته اچو. ڇوڙ ايندا سٿارو، خير ته آهي؟ ڇا ٿيو اٿس؟ وڏيرا ڳالهه پڇا نه ڪر وڏيرا. ڇا ٿيو آهي؟ خير ته آهي؟ ڪنهن توهان کي موچڙا هنيا آهن؟ اري ڪنهن موچڙا نه هنيا آهن. ڇا ٿيو آهي؟ اسان جي موبائل ڦري ويو آهي هڪڙو ماڻهو. ڪيئن ڦري ويو آهي؟ وڏيرا يار پڇا نه ڪر، وڏي تعديب ٿي آهي. اسان سنڌي به ٿياسين، پاڻ کي فخر ته ڪيوسين ته بابا هاڻي اسان سنڌي آهيون، اسان پرديسي جو خيال ڪندا آهيون. هڪڙو آيو پرديسي. هڪڙي ڳالهه ياد اچي وئي، انهي جي ڇا نه انهي موبائل جو دٻو آهي نه، انهي مان ڪمپليٽ ڪرڻ. اڙي توهان جي موبائل ڪيئن توهان کان ڦري آ؟ ٻڌايو ته سهي. مان ٻڌايان ٿو. اسان پهريون هوٽل تي ويٺا هئاسين، انهي اهو آيو، انهي کي اسان چانهه پياري سين، انهي وري موبائل منگي، چي موبائل ڏي مان ڪال ڪندم. هن جو ڪال ڪئي، هتي ٻيو اسان جو دوست آيو، انهي ۾ ابو واٽس ايپ لڳي پيو، هو موبائل ٿي ڦر ٿي ويو. اڙي ڀلا توهان شڪارپور ۾ نه پڙهيو آ ڇا چڱائي ڪرڻ واري جي؟ اڙي شڪارپور ڪاٿي آ؟ ڪاٿي آ وڏا؟ ڏٺو ئي ناهي شڪارپور. با هن ته ظلم ڪري وڏي. بس توهان کي ڪهڙي خبر ماڻهو سڃاڻڻ جي؟ چڱائي به ماڻهو ڏسي ڪندا آهن. ماڻهو ڏسي هاڻي وڏيرا ڪهڙي خبر اسان کي، نرڙ تي لکيل آ يا ڪو چڱو آ. اسان ته محبت ڪئي سين ته سنڌي هيو، پرديسي هيو، ويهايوسين ته خدمت ڪئي سين ته اسان چانهه پيائي سين. اسان پاڻ کي فخر ڪيو پيا اسان سنڌي. باقي وڏيرا ڀڄي ائين ويو، خبر نه پئي. ها ها، دوست مان سان مليو، چيو السلام عليڪم. انهي کي ويهايم هي، مان چيو ويهه. جيئن ئي ويٺو، وري مان چيائين ته مان کي هن ٻڌايو هن چئي بابا هي ڏٺو ته هي روڊ تي ڏٺو ته هي ڏٺو ته ڪاڏي به نه ويو. ويچاري دوست جي چانهه به وئي. ٺيڪ آ، ٺيڪ آ، ويهو، توهان کي مان چانهه پياريان. توکي ٺيڪ آ، خير آ، خير آ، توهان کي موبائل. او دا وري رکو نه. موبائل وٺ جا، موبائل وٺ. غريب خير آ، خير آ، چڱائي ڪئي، خير آ، رو نه. دٻو اٿي موبائل جو. دٻو وڏيرا ڇا دٻو آهي او مينهن ۾ برساتن ۾ ڪوٺي دٻو کڻي آ ته مان ٽريس ڪرايان نه توکي. بابا مينهن ۾ اسان جي ڪوٺي ٽهي پيون، انهي ۾ دٻا ببا. ايڊريس ڀلا پڇ. هاڻي روئڻ کي ڇڏيو، هاڻي مهل سان گهر وڃو ته هاڻي ٻيو ڪجهه نه ڦرايو. وڃو، وڃو هاڻي. ماڻهن کي حيا ئي ناهي، شرم ئي ناهي ماڻهن کي يار. غريب ماڻهو مسڪينن جي موبائل ڦري آهي. چڱائي ته ڪيائون، ڳالهائڻ جي لاء هڪڙي کي ڏنو، موبائل ئي کڻي ڀڄي ويو. حيا ئي ناهي ماڻهن کي، شرم ئي ناهي. بس يار، ڇا چئي هاڻي، ڇا چئي، ڇا چئي.